ٹپتگ ویروس شومیں سرجمیں شہراں جہان ءِ۔ شہر ءَ پہ تو بید موتا ہچ وڑیں سیت و ثمر نے۔ وہدے مرتیں بس ہما قبریں نہ پرس و نہ کسے۔ اے ہما دردیں کہ کرا مات و گوار و برات پدر نے۔ مئے گوں تئی دوست ہمتا روت اے جگر سوچیں بلا۔ ہر کجا اے شوم نامیں غیر کرونا ہچ ہبر نی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دستان بیا، دستان بیا، دستان بیا۔ دستان چی ایں؟ شان ضد عفونی ایں، کرونا آتا باید پیشگیری بیش۔ اے کرونا مصیبتے، پکے دنیا ای وارتا۔ ما ہر روی دستا شودی، انچو شودگا دست لڑگ آیانی۔ ترا انگا آرام نی، لوگا بنند۔ ما لوگا بنندوں، چکاں کئے لاپ داں؟ ہاں، تو مزن کاری آئے۔ منی خیال ءَ شما تا کرونا چمان وت مگندے عبرت نکنے۔ منا دروگ با، تو شریں دوستی ئے۔ درستیں دنیا کرونا ساہگ چیرا شتہ۔ درستیں نظم بہم جتہ، بلے انگا ما عبرت نکنیں۔ گڑا تو چے ادا نشتگے؟ بند کا برو لوگا نا۔ من انگا فرق کنت، ما آن لائن سفارش کنوں، دیم they لوگن دپا۔ تئی گوں ہبر فائدہ نیست، منی سفارش رادیں مردمانی۔ ٹھیک ہے۔ بیا لہتے سفارشاں برش۔ چنکہ سفارش مدام بو۔ جلدی کہ میں لباس پر مشتری منتظرم۔ گڑا درستیں سفارشاں گر یا پارگی انت روگ یاگ نہ بیت۔ بچہ تو اینچو لوگ پہ لوگ کرونا یا تو کار پاکی مردماں بزگ کنے۔ تو مجبور نہ تو بیا لوگا نہ۔ لوگ نندگا مردم بیزار بی۔ ترا وتی سرا بزگ نہ بی، حداقل لوگ مردمانی سرا بزگ بی۔ ویل کہ ایشا برو تو۔ ہمیشہ کرونا کار، ویل کن، ویل کن۔ کرونا ہمیشہ بو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ترا چون پریشان پریشان ئے بچہ؟ گپ بل من بے۔ من سنگت مرتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ چونی بیتا؟ مرتا گپ بل، کرونا وتی کار کو۔ منی چو، مرگ راہ حق ایں۔ بلے منا ہمے توری کہ ما وتی سنگتانی نماز جنازہ اوں شت نہ کنیں۔ انچیں من پہ انچیں۔ آئی ءَ آخری منزل ءَ سر کت نہ کنیں۔ اے کرونا چی یے کہ کشیت و پدا نئیلی کسے آئی نزیک ءَ برو۔ اے چہ مرگے کہ نہ نماز جنازے، نہ پرسے، نہ دعائے دفن کنگ ٹیم ءَ۔ اے خدا، اے مئے کجام گناہانی سزا ایں کہ مارا رسگ ءَ؟